امان، بابا، هاڻ ته مان ٺيڪ ٿي وئي آهيان. گهمي ڦري به سگهان ٿي. پٽي به لهي وئي آ. اسان گهر ڪڏهن هلنداسين؟ هتي ته مان بور ٿي وئي آهيان. سومل، سڄي عمر ته تون ان بيڊ تي نه رهندينء نه بابا. ننڍي لاء کان وٺي تون هر ڳالهه تي نه نه ڪندي هئين ۽ ڪندي اهو ئي هئين جيڪو تنهنجو پنهنجو ضد هوندو هو. بابا، منهنجي ته ننڍپڻ کان وٺي قسمت ئي خراب هئي. سٺو ٿيو پٽ تون آهين. اميد آهي ته شام تائين ڊاڪٽر هن کي ڊسچارج ڪندا. تون سومل کي پاڻ سان گڏ وٺي وڃجانء ته جيئن اسين حيدرآباد وڃي سگهون. بابا، مون کي اهو ٻڌايو ته هن محترم کي هتي ڪنهن گهرايو آ؟ اسان گهرايو آ سيف الله کي. تون هن جي زال آن، هو اسان جو نياڻو آ. تون اڄ سڌي پنهنجي مڙس ڏي گهر ويندينء. اسان جو اهو اڄ فيصلو آ. امان! بابا! منهنجي پيرنٽس کي اموشنل بليڪ ميل نه ڪيو. تون ڇو ٿي پنهنجي زندگي پنهنجي هٿن سان تباهه ڪين؟ آخر هن تنهنجو ڏوهه ڪيو ڪهڙو آهي جو تون هن جي تذليل پئي ڪرين؟ بابا پليز هن کي هتان ڪڍو نه ته مان هاسپيٽل ۾ ريهان ڪندس، رڙيون ڪندس مان. پليز هن ليبريڊيٽ کي مان هتي نٿي ڏسي سگهان. ڇوري تنهنجو دماغ خراب ٿيو آهي ڇا؟ ايڏو وڦلين ٿي. هي تنهنجو مڙس آ ۽ مڙس کان بنا عورت ڪٿان جي به نه رهندي آ. هي منهنجو مڙس ڪونهي. هي ڇو نه ٿا توهان سمجهو. پٽ، ڇوڪريء جو دماغ ٿورو خراب ٿي ويو آهي. تون ٿورو ٽائيم ڏي اسان کي، مان هن کي سمجهائي وٺان. ڏس سومل، تون منهنجو مزاج پاڻ جهڙو نه ڪر. مان تنهنجو ڀرجهلو ۽ تنهنجي ڇانو ۾ ئي رهڻ گهران ٿو. سومل تون هي ڇا ٿي ڪرين تون؟ مان تنهنجو گهر آباد ڪرڻ چاهيان ٿو ۽ تون پنهنجو پاڻ وري وري پنهنجو گهر ٿي ڦٽائين. صادق، عبدالرحيم وارو ڪيس ته في الحال ته رڪجي ويو آهي ۽ سپريم ڪورٽ رحيم کي بيل ڏئي ڇڏي آهي. باقي سوشل ميڊيا تي اسٽريٽجڪ وي ۾ ڪمپين هلي رهي آهي انهن جي. سر پوء اسان جو ايڪشن ڇا هوندو؟ اسان جو ايڪشن ته صرف انتظار هوندو باقي انويسٽيگيشن ته هلندي رهندي. ۽ ٻي ڳالهه جو سڀني ڪرپٽ ماڻهن جي رسي ڇڪبي ته ملڪ ۾ سڌارو ايندو. نه ته هتي ته انڌير لڳو پيو آهي سائين. بلڪل پر مون کي الائي ڇو ائين پيو لڳي ته عبدالرحيم تي جيڪي به ڪمپلينٽس ٿيون آهن اهي هن تي ڪي شخصي مخالفن پنهنجي مخالفت جي باهه ڪڍي آهي. ڊراما سيريل پاڇن پويان جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.